فارو باغ دیبل بیت سرمایہ مل قبلہ حمد رضا سلطانی صاحب آف لاہور موجود ہیں انہوں نے بعد جناب سید راؤ صاحب بیل انہوں نے بعد صادق حسین صادق شرائی صاحب ہیں انشاءاللہ میں یز پڑھ فخر عباس گروہی صاحب دربار حسین نے حاضری تھی شام دے ویلے
جن اللہ آیا نے کہ دل تبدیل کر کے آخا شام دے بدماشاں دی لبی ہوئی شام غریباں دی لبی ہوئی شام دے سفراں دی تکی ہوئی دی شام دا مہاری شام دے ویلے شام دے باہروں قبر بنا کھڑے قبر بنا اس دنیا ٹیک کے اٹھے رات بد پئی ہے رو رو کیا دکھڑے ڈالی وطن وال جڑو میں لفظ دیکھ سان کیڑا بندہ مجلے سے جا رہے تے وہ کہانی بن کے دادی وطن وال جڑو قبر تو سچا کہہ دیا سجاد وط دساں کہندا وطن کہندا وطن کیڑا وطن رو کیا دے دادی وطن مدینہ پتر دا منہ چمکیا دیا سجاد وطن وسدا دے اون میں کوئی وسن دے رہ گئی ہاں سجاد تو وطن مال من تیرے لگ دن میں کو دسا میرا کون وطن تے رہ گئے سجاد میں کسے گل دا جواب دے سجاد میں دو دے میں جن دی سنگت واسطے دعا منگی ہے کوئی شام اک سب گئی ہے میں ایو وطن ہے جس رول مائی دی قبر ہے بس رونا لے رمانا تھی ہمارے حصہ دی آئے ہو گئی تے داسو آگئے رونا لے سجاد ٹر گیا وطن 35 سال علی بادشاہ دی دھی دی قبر تے نوکری کی تس دستور کیا حوال والا لے صبح دا ٹائم ہویا اٹھیا تہجد تو فارغ تھی کے نماز فریضہ ادا کریا نماز تو بعد قرآن پڑھیا جنہ کو لفظاں دی ذاکری نال پیار ہے نماز تو بعد قرآن دی تلاوت کریا قرآن دی تلاوت کر کے قبر تے جھاڑو لے ویا بد مشکیزہ پانی نہ بھریا تم سن سنا وے تے اے کی دیوے منت کرے سا حسین ادا کرا کر مہمان چھوٹا بہرال سمجھ کے کوشش کرے سو اس جملے تے سادات دی غربت ہے کر چھڑے سو مشکیزہ پانی دا گھر کے شام دا رات رائیں کو پانی پلا وے ہاں جنا پانی پلا گھنے نا نا اے جے بیچو جو اجرت کڑے نا اجرت دیمن نا ارادہ کرے نا کنڈ کر کے آکھا میں لو دیکھو میں منگنا لو دی دائی نہیں میں کہاں دیکھو میں منگنا لو دی دائی نہیں میں حسن حسین دی ماں ہاں میں جنت دے سرداران دی ماں ہاں رو کے دے ایو کو جا دیاں دعا منگو شلا رات رک گئی ہو بس پانی پلا کے شام دا ٹائم تھی ویا نا قبر تے بہت سارے کیا کیا کلی قبر تے دی من گئی ہاں لیکن اجازت دے میں ہوں دی قبر تے وینیاں جڑی کلی بھی ہے نالے کہہ دینی ہے کلی ہے نالے کہہ دینے میں ہوں دی قبر تے وینیاں ٹور کے بسم اللہ ہے کرانا دا پیدل سفر کر کے سکینہ دی قبر تے آوے ہاں تے ساری رات ہی میں ہاں نا لا کے قبر بگا لی کرے ہاں جی میں ماما دی ہاں نا گلن کرے دیا رو رو کیا دیا سکینہ دعا مانگنا شلط رہا پہ دی رد رک گئی ہوئے کہنے کہ سکینہ نہیں بھلا تیرے شام چھل کے مر بجڑا 35 سال باو جی نوکری کی تھی اور ان شاہ جی دعا فرمائے سو 35 سال نوکری کی تھی صبح دا ٹائم ہوئے 5 محرم صبح دا ٹائم ہوئے تلیاں ٹیک کے اٹھی چن لگی کوشش کی تھی اس اٹھی نہیں سنگی قبر کو ہاں نال را کے دی علی بادشاہ دی دی ہون میں تھک گئی ہاں علی بادشاہ دی دی ہون میں تھک گئی ہاں میں کو لگ دے میری زندگی مک گئی ہے قبر ہل گئی ہے رو رو کیا دی اما میں لو دے تو کوئی بے وارث ہے میں نے کون وارث رو کیا دی ساد مار میں سجا دے باکر کو تیرے واسم ضرور شلا خیر ہونے سر ماری اس مدینہ کا ممکن تس سجاد باقی ارد اللہ کی ہونے تیرے نال مہار اچھی کہیں دی رہی ہیں آج میری زندگی موت گئی ہے سجاد میری زندگی موت گئی ہے ہون میں بچ دی نا اے حالت شام دے باروں مدینہ کڑی حالت غیرت دے مریض کو زہر ملی ہوئی ہے بس میں بہن دے قریب آگیاں غیرت مریض کو زہر ملی ہوئی ہے تڑپ ہے باکر دا بابا پوت پیو دے موہ تے بہت سا دے کیا دے بابا ان تڑپ دے کیوں پہ ہو رو رو کیا دے میرا لال شام ون شام بابا تا کوئی حالت چھوڑ کے میں
شام کون والے دے داخس نہیں حالت چھوڑ کے میں دے شام رات اگے نال ود گئی ہے پتر دا منہ چم کیا دن میں کو وقت نہیں بھلدا میرے نال تازیاں نے جلے دی رہی ہے شام دے باروں میری داری دا کٹے میں میرا لال باد ہویا جے تک تو نہ سے میں تیرا انتظار کرے سا جاز امامت نال بات کر علی بادشاہ دی دھیر قبر تے متھا رکھی پئی کنڈ والے پاسو با کے رکھنا ہے متھا رکھ کے رو رو کے پیا دی علی بادشاہ دی دی حال کوئی نہیں آیا رو رو کے دی میں نو دیکھنا جتا سجاد مہارا چھکین میں نال چھکیں دی رہی ہیں رو کے دی پر کتنے لب سنے دے ہائے گھر چھوڑے اللہ دار رو رو کے دی پر کتنے وہ کڑتے جلیں دا رہے تو میں ہتھاں تے جلیں دی رہی ہیں میں کر لی ہوں تو یہ ہے گرن نہ سب کے میرے حصے دے آنسو آ گئے بلو آلا لے اکن لے پاس باقی رکھے داری میرا سلام اللہ یہ بسم اللہ کرن میرا سجا دیں رو کے دے نہیں داری میرا دیکھ میں باقی رہاں موچم کے دیا سر باقی لال تیرے بابے میں کو غریب سن دے میں صدمہ رہے تیرا بابا آیا نہیں رو کے دے داری میرے بابے دی مجبوری ہے آوازا یہ کیڑی مجبوری میں تو نہیں کوئی مجبوری زمانے دا امام میں میری حالت دیکھ میں بچ دینا رو رو کے دے دادی روا نہیں میرے بابے کو زہر ملی ہوئی ہے اٹھی کڑی ہے تھوڑے جیدی بیمار ہے کمزور ہے اٹھی کڑی ہے پتر تگو حد بن کے دی کڑی ہے امام میں پھرد ہے میری زندگی ودا رو کے دے دادی زندگی کیوں ہوتا میں دی آواز آن یہ سب آکے لال تیرے لال ہوئے دی میں مدینے میں تیرے بابے دے کول ہی میں پاس آن دی حسن دے لال ہوئے کی ہے آواز آن یہ دادی میں تے کو بابا ملے نا میری محنت دا اجر میں کو مل گیا میری امید تو سونی ہے کی تی میں رو کیا دے دادی میں تے کو بابا ملے نا اجازہ امامت نال میرے امام نے دراز کی دیا نگاہ پئیے تے مٹی تے جھڑی ہیں غربت دے وین پی تس باکر موچوں کے دے دادی غربت دے وین انج کیوں پہ رون دے ہو رو رو کے دے تیرا باپ ہی باقی غریب ہے زہر ملی ہو یہ سر رات ہو دی ہو یہ سر موہ میں چو خون ہے لیکن میں تیرے باپ دی غربت کو نہ پہ رون دی میں ہوں دی غربت کو پہ رون دی آن جڑا کر پلا آو جٹے پہ تے دیگے رہ لے رو رو کے دا آلیا بہن ہون میرا بچہ کوئی نہیں بس رو منا لے ہو امام دی جھولی دنیا تو ٹر گئی میرے امام نے سونا غسل لیتا جنت چہور آ کے غسل لیتا قیمتی کفن پوایا سامنے میت رکھ کے باقر امام ایویں کھڑے جی نے کہن دا انتظار ہو گئے شام دے باہر منگل سامنے میت باقر امام رستے دے رہتا کھڑے جدوں دھوڑ پھٹی ہے گھوڑے سوار ہیں نال فوج فضل بچڑن انہاں نال دداؤد ہے بیٹھنا جائے دو دن نگاہ پہ اکل مار سی یا وی سامنے دیکھ ماں دی وصیت یاد کر اما ڈر دے لیا کہ میرے لال پردیس وچ کہیں دا میت ہوے نا کڑ نہ کرے شریف اجڑ وے وقت بادشاہ تے آوے نا رو کے دے یا یہ گھوڑا تے لاوے غریب ہے ਇਹਦੇ ਨਾਲ ਮਈਏ ਚਵਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਦੇ ਨਾਲ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਘੋੜਾ ਤੁਲਥਨ ਕਰੀਬ ਹੈ ਦੋ ਲਗਨ ਮਾਰ ਕੇ ਆ ਦੇ ਪਰਚੇ ਅਸੀਂ ਹਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦੇ ਮਰਵਾ
Yeah.